پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ درخواست جم دئیگ بوتگ۔ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ درخواست بلوچستان بار کونسل، بلوچستان یونین آف جرنلسٹ ءِ نیمگ ءَ چہ جم کنائینگ بوتگ۔ اے درگت ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ چیئرمین ایگزیکٹو کمیٹی بلوچستان بار کونسل راہب بلیدی ایڈووکیٹ ءَ گوشتگ کہ پیکا ایکٹ سیاہیں قانونے ءُ آزادی ءِ صحافت ءِ سرا ارشے۔ نور مقدم کوش کیس ءِ ملزم ظاہر جعفر ءَ مرگ ءِ سزا دئیگ بوتگ۔ مرکزی ملزم ءِ مات ءُ پت ءَ ہوار نو ملزم بری کنگ بوتگ ءُ ایڈیشنل جج عطا ربانی ءَ کیس ءِ فیصلہ داتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں سال ءِ 20 جولائی ءَ ظاہر جعفر ءَ وتی لوگ ءَ نور مقدم جتگ ءُ کشتگ۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ شپ ءُ روچ زاہ ءُ بد کنوکیں ملک ءِ سیاست تباہ کتگ۔ دگراں دز ءُ ڈونگ گوشوک مروچی ملک ءِ مستریں دز ظاہر بوتگ اَنت۔ روس ءَ یوکرین ءِ سرا ارش کتگ۔ یوکرین ءِ بن شہر کیف ءَ ہوار بازیں دمگ ءَ تراکانی توار اشکنگ بوتگ۔ روسی فوج ءَ یوکرین ءِ میزائلانی بنجل ہم نشانگ جوڑ کتگ ءُ روس ءِ ارش ءَ پد تیوگیں یوکرین ءَ مارشل لا جنگ بوتگ۔ روس ءَ یوکرین ءِ سرا ارش کتگ، دومی نیمگ ءَ پسہی کاروائی ءَ پنچ روسی گراب تباہ بوتگ اَنت۔ روس ءِ صدر پیوٹن ءَ یوکرین ءِ فوج ءَ گوں سلاہانی چگل دئیگ ءِ لوٹ کتگ ءُ بیہار داتگ کہ اگاں دری دزمانجی کنگ بوت گڑا آپریشن ترند کنگ بیت۔ روس یوکرین ءِ سرا قبضہ کنگ نہ لوٹیت، کاروائی ءِ نیام ءَ ہون ریچی ءِ ذمہ وار یوکرین اِنت۔ یوکرین ءِ دمگ ءِ دونباس ءَ ہاسیں فوجی ارش کنگ بیت۔ یوکرین ءِ صدر ولادیمیر زیلنسکی ءَ گوشتگ کہ روس ءَ یوکرین ءِ فوجی کاروائی ءَ یورپ ءَ مزنیں جنگے بندات بوت کنت۔ یوکرین وتی سلامتی دفاع ءَ ہرچ وڑ ءَ کنت ءُ صدر پیوٹن یوکرین ءِ بابت ءَ گوں وتی مہلوک ءَ دروگ بندگ ءَ اِنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوشتگ کہ روس ءَ وتی فوج ءَ واتر بلوٹائینیت، یوکرین ءَ جنگ ءَ بند بہ کنت، یوکرین ءَ بازیں مردمے بیران بوتگ ءُ یوکرین ءُ روس ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ ٹہینگ بہ بیت۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ یوکرین ءِ سرا روس ءِ ارش مزنیں تباہی ءِ سبب جوڑ بیت، روس ءِ ارشانی پسہ گوں ترندی ءَ دئیگ بیت، یوکرین ءِ سرا ارش ءَ روس ءَ جواب دئیگ کپیت۔ روس ءَ یک خودمختاریں ملکے ءِ سرا ارش کتگ، گرانیں ساہت ءَ یوکرین ءِ ہمراہداری ءَ کنیں۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پیکا آرڈیننس آئین ءِ ہلاف ورزی اِنت، پیکا ترمیمی آرڈیننس آئین ءِ آرٹیکل 89 ءَ گوں دپ نہ وارت۔ اے سرکارے نہ اِنت، آرڈیننس فیکٹری یے۔ مستونگ ءِ دمگ پرناباد ءَ پرانا گرین ہوٹل ءِ نزیک ءَ ناشناسیں مردمانی تیرگواری، تیرگواری ءَ لیویز کارندہ حاجی بیگ محمد بنگلزئی بیران۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ جنگ بوتگیں لیویز کارندہ موٹر سائیکل ءِ سرا ڈیوٹی ءَ روگ ءَ بوتگ، آ نشانگ جوڑ کنگ بوتگ۔ بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ سیکورٹی فورسز ءَ آپریشن ءِ نیام ءَ 12 سلاہ بندیں مردم جتگ۔ I S P R ءِ رد ءَ کیچ ءِ دمگ ہوشاب ءَ فورسز ءَ سلاہ بندیں مردمانی بنجلانی سرا ارش کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ 10 سلاہ بندیں مردم جنگ بوتگ اَنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 3.4 درسد ریکارڈ، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 18 نادراہ بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1455 نوکیں کیس رپورٹ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30114 سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,05,328 ءَ سر بوتگ۔